السلام عليكم مشاهدينا الكرام، اهلا وسهلا بكم في حصة النباتات. يوم دينا نقدم لكم حصة النباتات. شوفوا هادي محبس فعلا معمر شوية من التراب، نحكمو النبتة ديالنا راهي بالك هاي طويلة، نحولها شوية من هنايا. نحولها من باش كي ديروها في المعبد تعاود ديفلوبي روحها. نحطوها في المحبس هاي نرمو عليها التراب. هاي بالك هاي طويلة وهاي نقصولها شوية. نقولكو علاش نقصولها وعلاش نحولها هاديك الطويلة، باش كي تكبر متبقاش طويلة طالعت. وهادي واسمها التليبلكس، هادي هي التليبلكس، هادي هي التليبلكس. شوفوها، شوفوها شابة طيبة كيما تحبو. هادي هي التليبلكس.